ओहो हो वो आयो 25 जहाज ना डेर मो रोर बेस्ट ऑफ शुरू से ही कोई शो हो जाए एक न के टोल गोल्ड डिगर दी टू पुश अभी और सब तरह कमी हो बकवास आउटफिट थे بلالة اول دا فورست او دا كليشير دوارا كليكا اخوك بس موها سبرك دا فورست او اخوك دوارا كليكا بس بريدا كليكي كاو بريدا وصلار شاقا كليك كليشير وصلا وان وان خلاسك وان وان خلاسك حبيب كانوا خلصين لارد شابون خلاص كيو يو دانا خلاص يو يو مو مسكيب مسكيب بس اكيد ما تشوف الفيديو ده غير انستغرام كان بيشوف الفيديو ده تن میں یار دس دو لاس والے سب دیکھ کر سرک چمر اسی لاڑے بھی لالا شل ضربة وانا غيري وخلاص كسكيب كويما لك فوق وار راون سكيب كويما ما خراب ولا يسكيب ورشا يو يو خلاص صبر ورتوكا يو يو خلاص كام ده بلانا بلانا صبرك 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 سكواد نوزا سكواد نوزا يمرت سكواد نوزا انا سكواد كي تشودري كي نروزي ما انا ما تذكاري اخمات
کم دی رو باسلو نایس انگر دا میتک دی او کن بلالا دا کس خونه پیجن ایما تا ایوست و سراغل ده شپی که اخلاس که منا دن مار تا دون روگوی اوی یو سوشل والا مرسا نایس دا رو باسه کنه یارو دا نه ده دا رو باسه کنه یار دا سه ده دا گیلی لوین سیٹو اچھا انوائٹ کمرہ والی کدھا تنگو خطی انوائٹ کجے کی کنگو کدھا سیک کنا دیڑا دار ریکوائرمنٹ چاہ چاہ والا یا اللہ والے اب وہ کنزلی کئی فوئی درے والا رہے ہیں تو مجھے حالکہ دا ریکوائرمنٹ چاہ چاہ والا داما چاہ والا تو مجھے کوئی فوئی اپل پر حالکہ دا خل کس دے منا پا پختون گیمنگ دے مانا او سڑے پیل ریکوائرمنٹ دے سرول ہے نا نا ریکوائرمنٹ نا دے دا خل کس دے پختون آئیم سو دو کس تیرا چا روکو دا باسی دکھا ٹھرائیں گے نا لکھا ما تا سر کما دشمنی اک سٹو اپنے کیا شیئر جا تا کو نہ اور پڑے پاس میں تو نہیں ور ہوا تو ہاں ہاں کلک کر یہ خط باسی دا فری تو کن سین کیا کرس کو سارے کلک کی کر ہاں ہاں یہ سوز دی کلک کر کلک کر وی واپ دی خلو کلک کر دا غشی او سو کا تو گورا پدی کریٹ کی برت دریز لروزی دا تا کو تا کلان دو سوالا کرے تو سوالا دی کرے ملا سوالا میں شوق تو اسپری دا پی کی تے انشاءاللہ انشاءاللہ کی ہم ہم دے ہم گیم کے وذا كان باور مود خط يوم انا مخرج اذا كان من كل كان جوزر كيو انا خروج اذا كان هاي شو شنو انا وكبدا كده شيء اللي فيها تقول هاي شو شنو تاسروس هاي شو شنو انا وكغورتا نایس نایس اوس دته اوس د لکه کی سکیپ کړم سکیپ کړم بلوکا څومره پاتې شپې ته اوکا باندې باندې کې باندې دا وین کې ځای بلالا مڑا تور تو ایک اندھا یو پہ ایک رسینٹ کا یار سو چلو کب کیو ویزیٹ رہا
ولو كان يو اغرس كان